السلام علیکم ظفر بھرا، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم، کیا حال لالا؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا لالا، لالا میں ہݨ آیا کھڑا ہے چاچا روشن ظفر ہوٹل والے کول، چاہ دا انہاں میرے بھرا the hotel ہے، تے میں نا میرا کلاس فیلو ہے۔ سن 1991 وچ اساں کٹھے ہکے سکول وچ، مقطع سکول وچ پہلی کچی کولوں شروع کیتا ہئی دربار والے سکول دے۔ پاکستان میں اس کی جرمینیشن 60 سے 70% بھی نہیں ہے۔ اسے مونسینٹو کے اچھے سیڈ جو BT2 او عابدیا، اے ہک چاہ دا گھن آ۔ آ یار، ہک چاہ پلا یار۔ دل تھیا بڑے تہاݙے ہوٹل تے آئے ہیں چاہ پیوݨ، میں کہ چل چاہ پیوں۔ چاچا، پہلے پچھلے پیسے تے ݙے۔ یار، مڈی چاتے یار، ایہا تہاکوں وݙی بیماری ہے۔ جے وے تہاݙے ہوٹل دے ہو نا، ایہو تماشا بݨا گھنے۔ کوئی نہ چاچا، استاد نہیں ݙیندا، پہلے پچھلے پیسے ݙے ول۔ او یار، ݙینے ݙینے، ایویں ڈرامہ نہ بݨا، چل دفع تھی، ہک چاہ گھن آ۔ جے وے اڳلا ہے تاں ہک 10 روپے دی چاہ۔ چاہ میں گھن آناں، پیسے نقد ہوسن۔ او ہا، ہا، گھن آ، تماشا بݨا کر ݙے۔ ݙینے پیسے کوئی چاتی وینے۔ ڈرامہ بݨا کھڑ ݙین۔ او چاہ ݙے، چاہ ݙے، چاہ یار ݙے ویسو۔ ہاں، ہاں، چاہ وا یار، عابدیا چاہ وا۔ اے گھن چاچا چاہ، پیسے ݙے۔ او ݙے نا پیسے، تماشا، چل دفع تھی پراں، ڈرامہ بݨا کھڑ ݙے وے۔ ہے تاں چاہ، ہک چاہ دے پچھے سر، ہاں میرے سر تے ٻہہ، سر تے، پراں دفع تھی، ݙے نا تیکوں میں پیسے۔ پیسے دے پچھے تاں چھتے تھئے ودے وے، جے کݙاں نہ ݙٹھے ہوون پیسے۔ ڈرامہ بݨا کھڑ ݙے وے۔ چاہ تاں پیوݨ ݙے۔ سر تے ٻہہ ونڄ، سر تے۔ استاد جی، چاچا روشن دا کھاتہ ہیندے اچ ہے؟ ایہو، ایہو ہیندے اچ ہے۔ پیسے ڈھیر سارے تے بڑا کھڑا۔ لب پئے۔ پیسے واقعی ڈھیر سارے تے بڑے کھڑے۔ چاہ دا تاں استاد جی آ ڳئے وے مزہ۔ صحیح ڳالھ ہے، بڑی چس چاہ پھر ایہا مزے۔ ظفر دے ہوٹل تے چاہ کم دی ملدی ہے۔ بھائی ایہا ذلیل کریندے ہر ویلے پیسے، پیسے۔ یار کݙوں بندہ پیسے، لاک ڈاؤن ہے، حالات خراب ہن۔ اے تاں ہر ویلے میں تماشا بݨائی کھڑے نا، پیسے ݙیو، پیسے۔ پیسے کوئی نے۔ لالا بس اے چاہ پیوݨ دے بھڄدے ہیں۔ ظفر کھڑے اپݨے رش اچ، آپ دا کریندا کھڑے اپݨا کم، آپاں نکلدے ہیں۔ ایسا ایسا اٹھی نے بس ڄلدے ہیں بھی آ کیا، نکلو، نکلو۔ ایویں تماشا بݨائی کھڑے نے ہر ویلے۔ لالا، کیویں لڳی ہے چاہ؟ لالا، ادھاری پیوݨ آئے ہیں، چلو ایہو شکر ہے، ظفر بھرا ݙے ݙتی ہے۔ تے چاہ پی کے لالا فری پلائی اسی۔ او تاں بڑی ہے آپاں ویڈیو، اے تاں ساکوں فری پلائی اسی، بھرا ہے، ہمسایہ ہے، دوست ہے، بچپن کٹھا گزارے سے۔ تہاکوں میݙی ویڈیو کیویں لڳی ہے؟ اگر میݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے نا، لائک we کرو، شیئر we کرو، کمنٹس وی کرو، تے میݙے چینل کوں سبسکرائب وی کرو۔ تے ایں میݙے بھرا کوں ݙیکھو، ذرا شرمولا شروع دا ہی وے۔ اوکے لالا، اللہ حافظ۔